سيد الأعراب والعجم وعلى آله وأصحابه الذين اتبعوه وهم خير الأمم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمة حتى إذا أقلت سحابا ثقالا سقناه لبلد ميت فأنزلنا به الماء فأخرجنا به من كل الثمرات كذلك نخرج الموتى لعلكم تذكرون. والبلد الطيب يخرج نباته بإذن ربه والذي خبث لا يخرج إلا نكدا كذلك نصرف الآيات لقوم يشكرون. محترم مکرم سامعینو، دنیا کی د انبیاء کرامو یو سلسلہ رب کریم جاری کړو او هغه سلسلہ د انبیاء کرامو داغي مثال صدا سے چې دنیا کې هغه داسې وی لکه د باران نړوان دی، مزیداری یخی هواګانی او صدا سے وو چې هغې نه پستا هغه درنی وریځې د خوشحالۍ وي. بالآخر سلسلہ د انبیاء کرام اعلی او هغه د یو مزیدار باران شکل کې تکمیل تورسید او داغی اکمال شو، اتمام وشو. وتمت کلمت ربک صدقا وعدلا، داغی اکمال وشو. اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. لیکن ہر دور کی دو قرآن کریم یو ناشنا نظام دے. سلسلہ دا انبیاء چراتلا اغی دنیا توے جغرافیاتی جنگون نشتا، لسانی تحزب تفرق او اختلاف نشتا، در رنگ الوانی اختلاف نشتا. لیکن کہ اختلاف ہو نچاغت تمام آسمانی دینوں آ تسلیم کرو، ہر نبی آ تسلیم کرو، ہر کتاب تسلیم کرو. نوغا مذہبی اختلاف ہو مذہبی چه قرآن کریم وے یاد ساتھی. توجہ بکوئی سٹے مشتدنا وقت مختصری رسمی تقریرونا مالا نرازی توجہ کئی چیز سویل غاڑا. قرآن کریم داغین اڑوان دے ہر دور کے یو نظام دا سراتا چھ دو ڈلی جوڑے دے. انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا
چرت رب کریم وی فمنکم مؤمن ومنکم کافر دا اختلاف بوی دا انبیاء کرامو دا تمام دعوت لب لبابو چرت کے چه قرآن کریم انسان گوری او قرآن کریم دا گوری نو دو ڈل را روانی دی یو اولیاء الرحمن چه اللہ والا خلقو دویم آغا خلق چه آغا اولیاء الشیطانو اگر روانو قرآن کریم اللہ داغی نڑوان دے تمام آسمانی کتابونا داغی لب لباب داو چه زمن جنگ نظریاتی دے او دا عقیدی جنگ دے زمن جنگ جغرافیاتی ندے زمن جنگ لسانی ندے زمن جنگ الوانی ندے زمن جنگ عربی عجمی ندے ند عربی فضیلت پا عجمیشتا ند عجمی فضیلت پا عربی ند عربی پا عجمی ند سور پتور ند تور پسور ند دا رنگ دا جنگ نشتا دا اختلاف نشتا دا نشتا دا دی خاندان دے دا دی قبیلے دے شعوبی قبائلی جنگ نشتا اس جنگ نشتا کہ جنگ دے نو دا مذہب جنگ دے فمنکم کافر ومنکم مؤمن دا دو ڈھلے برات لی او دا تحذب دا اختلاف وہ دا انبیاء تا تسلیم ہو جدا خبر دا چه منگا تاسو آغا دور تا پاتی شو چه پاغی کی یہود نسوارا او پاغی کی عیسائیت پیرنگیت آغا خپل جڑ خخکڑے او آغا دی حد تور سیدا چه کم چگا گئی پا دور دا رسول اللہ کی ولیوا اوی یہودیت بر حق دے نصرانیت بر حق دے کلیوی قالت الیہودو عزیر ابن اللہ او کلیوی قالت النسوار المسیح حبن اللہ او اگی سرسرا داغین باوجود چھ دمر گند نظریات لیکن وی بے لن يدخل الجنہ الا من کان ہودن او نسوارا وی داخو جنتیانم دغدی من برحقیو صحابو تبیوے کونو ہودن او نسوارا تحتدو راشی یہودیت لا راشی نصرانیت لا دا بر حق دے لیکن قرآن کریم دا سورہ فاتحینا دا یہودیت او دا نصرانیت دا سیو بیخکنے رد شورو کا چی بنیادی ورلہ اوباسا اجزیلی ورلہ کٹ کڑے بنیادونے غس کڑو غیر المغضوب علیہم وللظالمین چرتا وی مشرانو پسی بزی چرتا وی مشرانو پسی بزی صراط واللزین انعمت علیہم پرانستکی گی بنا چیز امام ابو حنیفہ نمنم پرانستکی گی بنا چیز نمنم نشافعیو امام احمد ابن حنبل امام مالک نمنم پرانستکی گی بنا چیز صحابہ نمنم پرانستکی گی بنا چیز اللہ اکبر تابعین تب تابعین سلف صالحین خیر القرون خلق داماتا زماغن تخکاری گی زید نمانم اسنم سلف سلف نور دننا دا خلقنام بدتر تگر زیدلے دا بنکی گی لیکن آغا بامنی چه تلال شی او غلط مشرانو پسی روان شی آغا ناکار مولیان یہود چه غی ٹیکداران جنت زانگانو دای پسی بنزی دارنگ آغا مولیان سرب پیران چاگئی ٹھیکداران زند جنت گنو غیر المغضوب علیہم وللظالین اللہ اکبر دو پسی بنزے رات لدا جنگ دو ڈالی اللہ جوڑ کرے پاتحہ کے نو بقرہ کے ماشاءاللہ ستا خیال دے زتا تسویل غوارا ما اللہ اللہ ٹول کیسا خلاڑا اس پتا سو ایچ ٹیم نشتا خزر آزا توجہ بنیاد باندے رد شروع کا آغا یہود او نسوارا آغا غلیظ قوم ننرالل دا دعوت انبیاء مقابلہ کی وی یر جی وی ہر جنگ دیوی دا خز پسر دی جنگ وی دی وی پا دی پروانشتا
وای کنه وای یره جی د پولی جنگ دیوی پدې پروا نشتا یره جی د وطن جنگ دیوی یره جی د پاټو جنگ دیوی بلکې د پاټو جنگ فرعونی پالیسی دا جوړ کړي چې ده نو دا د دور حاضر کې دا جمهوریت دا سیکولریزم دا دیموکراسیت دی جوړ کړي جنگ ده او دایره غست دا پالیسی فرعونی پالیسی دا دایره غست دا وجعل اهلها شیعا دا جنگ دیوی چیو دی را پاسی آب ویر جی دا غبلی پاٹھئی والا چی دے کنا دا وی بین الاقوامی غل دے وی کنا وی یری دی دا جنگ دی نو بل برا پاسی آغا ویر جی دا بل غل دے نو بل رس بیوی نو یو رس ویر جی دا وی چکم ننو دو کپر او دا اسلام جنگ دے وی کنا وی د کفر او د اسلام جنگ دی نو د کفر د اسلام جنگ چې کله بیا اتحادو کی بل رضیوي ولی مپادی جنگ دی نو بیا وی رجو جرا او جمعات یو شوی دی د اتحاد چې چرته شوی دی نو هغه نه چا ګټل نه دا نو کله یو تغل بل تغل دا دی وی په یو بل د الزامات لګی دا جنگ دی وی د اسلام په نوم دی سو کوټ واړي دا جنگ دی وی سوک د ریاست مدنیه اوټ واړي دا جنگ دی وی سوک دی چکم نے نو اغوی یره جی روٹی کپڑا مکان نو سوک دی وی انقلاب سوشلسٹ انقلاب دا جنگ دی وی یره جی وطنی جنگ دی وی که وطن دوار دا مسلمان دی جغرافیاتی تقسیمون ورلاو کا مینس کے ورلا ڈوکے اوورزو اگا جنگ دی وی نیو بیو زائن مشارکی دا وطن پسر بل زائن مشارکی دا وطن پسر نو اگا جنگ دیوی یر جی د مپادو جنگ دیوی د ارس جنگ دیوی خو یر جی وحدت الادیان پکار دے الابراہیمیہ پکار دے دا د انبیاء د دعوت مقابلہ کے وی مذہبی جنگ دینی مذہبی جنگ دی نہیں مذہبی جنگ منگ تانکو منگ پلور جنگ کو حکو جماعت کے شرک کی گی یر جی جنگ نکو جنگ نکو مڑا ستی جوڑی گی یرا پپول جنگ کو یرا مذہبی جنگ نکو بدت کی گی دی ماتا اس دیا یو ملگرے ہوئے یرے جی بدعات دیر شو او بریلویت دیری گی بدعات دیری گی ولی بند دیری گی پنچ پیرے بے غیرت شو خپا کو نہیں مالا گوھر تقریر نا زو مقرر نیما زو خصاب خبر اکوم دا مقرر اللہ شیخ القرآن رحمہ اللہ بوے دا خطیبانو غڑانگو کاروان کڑے دا خطیبانو غڑانگی نہیں دا غڑانگی چی آگا دے پاڑو راگے پوان بیم غگے جمع شوار زوانان اس بگڑوی ماران دا پاڑو گان یو طرفنا بل طرفنا راروان دی او یو کسیو کا بل کسیو کا طول تبائے دے جوڑ کڑے دے شرک کی گی جنگ نکوم بدت کی گی جنگ نکوم قانون دا غیر اللہ رازی جنگ نکوم یر جی حرس کی گی دین سرا کپاہشی رازی یر زب ردم نکوم کو عریانی رازی زردم نکوم کدا پیغمبر گستاخی کی گی زبروام نکوم کدا قرآن بھی زدی کی گی زبروام نکوم ہاں پاپڑ میں گران خرسو او ارزان خرسو پدی جنگ کوم یر جی چاران غلا اکڑا پا دی جنگ کوم پا پول جنگ کوم پا پٹی جنگ کوم پا خز جنگ کوم اس خدا لکانو جنگم شروع شو دا ٹرانسجینڈر زمانہ دا دا ٹرانسجینڈر زمانہ دا پا دی جنگ کوم بار کیف دا ار دور کے دارا روانیو دا مسلمو چی دا بئی قرآن کریمنا اڑوان دے دا انبیاء کرام دورو یخ او آگانوے راتلی کل نوح علیہ السلام ماشاءاللہ اعبد اللہ مالکم من الہ غیرو و بندگی دی یو اللہ کی مشکل کشا حاجت روا غوث داتا دستگیر صرف او صرف یکیو اللہ دے اعبد اللہ سجدہ بدی یو اللہ اعبد اللہ
گوره دا عبادت هر یو قسم د یک یو الله نه د تواغیتو هغه کې دوه ډلې جوړې شوې. یو طرف ته هغه خلق دي چې هغه خلاف دي د نوح علیه السلام، اولیاء الشیطان دي. بل طرف ته هغه خلق دي چې هغه اتباع د نوح علیه السلام دي، اولیاء الرحمن دي. ماشاءالله دا را روان دي دغه شانتي د هود علیه السلام، دغه شانتي الله د صالح علیہ السلام، د شعیب علیہ السلام، د لوط علیہ السلام. دا بوی ولا یزالون مختلفین، دا اختلافات بوی، دا کش مکش دا بوی. دنیا بدک طرف تا دغه سے ہمیشہ روانوی. دا کش مکش د حق او د باطل دا بوی چې یو طرف تا ولا راضی نو بل طرف تا با چا سره برا راضی، که یو طرف تا مین راضی حب راضی نو بل طرف تبا بغض راضی. دانا چدن یہود وحدت الادیان مذہبی ہم آہنگی، وحدت امت اتحاد المسلمین، وحدت المسلمین پنم باندے راغلی دیو گوڑا کے زہر ورکی. وی ہر جنگ دیوی دا پارٹی جنگون دی دمر دیر شی چی جنڈی دی دا شمیر اوزی، دا پارٹی جنگون دی دمر دیر شی چی لیڈران دی دا شمیر اوزی، دا پارٹو جنگون اگر دی دمر دیر شی چه خلق دی سنبالو لنشی. کور کے پا خاندان کے پا محلہ کے بیا پا صوبہ کے پا ضلع کے پا ملک کے بلکہ ملکونو کے دی جنگون شی او پا یو بل دی الزامات شی بدنامی دی شی او دی یو بل پٹکی اگر دی خطرہ گزار کی خود مذہب دی جنگ نو دبا ناخلی دا مذہب او چکلنا مسلمان کی پا مذہب غیرت ختم شو. زما عزتمندو دو نظام روانو چه سنگ دو خلقو اولیاء الرحمن اولیاء الشیطان نو دو نظام روانو. یو نظام ضابطہ او بل نظام رابطہ. دا دو نظام ہو. ابراہیم علیہ السلام نراواخلا ماشاءاللہ نمرود مقابل دے نظام ضابطہ دے رابطہ نشتا. اللہ نمانی دا خدای توب دعوی کئی اللہ نمانی. ابراہیم ورطوئی وی دا مڑو کول او جوندی کول زمان رب کئی اگوئی نا دا زکم اوے دا ز اللہ ام زدا کوم دعوت ربوبیت کئی. ابراہیم علیہ السلام جیل تا غرزئی اور او کالا تاریخ لکی ابراہیم علیہ السلام جیل کے دے. ماشاءاللہ جیل تیرئی صرف جیل کے بادشاہ وقت مقابلہ ندا آغا بادشاہ وقت سرا مقابلی سرا ماشاءاللہ قوم تولار دے انی اراکا و قومکا فی الظلال مبین مقابلہ کئی او اغی کواکب پرستی دستور بندگی کئی او اغی سرا مقابل کی اولار ابراہیم دے. نو صرف آغا ندے ماشاءاللہ ابراہیم چدے نو کور کے پلارم کافر دے. اذ قال ابراہیم ابی چرتو یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. اللہ التام جنگ شروع دے نو قوم سرم جنگ شروع دے پلار سرم جنگ شروع دے. ماشاءاللہ آگا ابراہیم چھ دمرا سرد دینا بوڑو کے بچے دا پیو بچے دا غیگی بچے. ابراہیم توئی ابراہیم دابا واخلے او دابا اوڑے او آغا زائی بے پریدی چھ آغا زائی کے نو ابشتے نو پسلشتے نہ پسلشتے نہ ابشتے آغا زائی بے پریدی بوادن غیر دی زرع. اللہ ابراہیم وی اللہ دام ہم قبول دے. ابراہیم آغا امتحان راخلی ماشاء اللہ لیکن آغا امتحان سرا بچے لگلوئی گی وی اس ذبح کا وی قبول دے اللہ دا حکم پدے تمام ہریو وقت کے آغی طرف تثابتی دی قوانین جوڑی گی پوج دے پولیس دے او آغا
بدماشی دا آغا تمام بدماشی شروع دا ثابتی دی دے ابراہیم حصوک دا اللہ پا دنیا کی نشتا سیوا دا دینا چھ تعلق مع اللہ و رابطہ دا ابراہیم دا پلار دشمنی ابراہیم دا خاندان دشمنی ابراہیم دا قوم دشمنی ابراہیم دا بادشاہ دشمنی دا ہر اخلی ہر طرف دا دے ابراہیم باندے آغا سخت رازی لیکن آغا رابطہ دا اللہ سر جوڑا دا آغا نظام دا ضابطی آغا سرگ دی نمرود اللہ ذلیل کا لار مردار کا لیکن نظام رابطہ آغا چرتا نرا رستو شوے آگے ننم ابراہیم ماشاءاللہ آگے یہود چھ قرآن پیرت کئی وی تاسو دے ابراہیم پیروکار نہیں ما کانا ابراہیمو یہودیہ ولا نصرانیہ نن آگے یہودم ہوئی منگے ابراہیمیو دروغ ہوئی ابراہیم موحدو یہود کافر دی ابراہیم موحدو یہود چدے مشرکین دی ابراہیم موحدو نسوارا کافر دی ابراہیم وی عبد اللہ او اغیوی عزیر ابن اللہ او اغیوی مسیح ابن اللہ لیکن نند ابراہیم نم دنیا کے روخان دے ماشاءاللہ بقرو گورا دے ابراہیم تاریخ ذکر کئی ولی دا طول زندگی تعلق مع اللہ ہو رابطوا دا اللہ رب العزت سرا بل طرف دا اگورا قرآن ڈگ پروتے دا حضرت موسیٰ واقعات اگورا دا فرعون او دا موسیٰ کش مکش را غلی دی فرعون قتل عام شروع کا ولی شروع کا ویرا موسیٰ را روان دے او یو بچے پیدا کی گی او آغا بچے با زمان نظام ضابطہ ختمی او داغد لا سبا من تس نسکی گو ماشاءاللہ دا اولیاء اللہ داغد مور رابطہ و دا اللہ سرا اللہ خی زیدر لدا سے پالم چھ دا فرعون بیدر لپالی رابطہ دا اللہ اکبر ناشنا قتلونو شو خلق منو شو دا دنیا قتلونو شو لیکن آگا ٹیم سرا اللہ دا موسیٰ دا مور زڑکے رابطوا اللہ واچول ویدے سندک کی واچو سندک دریاب تواچو دریاب بیا اللہ آگا پوشاو زماکار پوشا دا رابطی خبری دی ماشاءاللہ آگا رابطی والا اللہ اکبر سندک روان دے فرعون کرے یو رسول چلتے ورسو نو اگا اس ٹول چلت دی موسیٰ دا پارا جوڑ دے لیکن نظام ضابطہ اگا دا سوقت پوری ہوئی چل رابطہ نہیں ضابطی نہ چلی گی اللہ اکبر وی وجنوئے وی نا عسا ان ينفعنا او نتخذه ولدا چرتے مڑونا دیو منگ لسا فائدہ رکی اوے تو خواسی دا غشانتے ٹرانسجینڈر والے منگ بے دزوی پزائبان دیونی وہ ٹھیک شو شیو دا غشان سکار مارنو نو منگ بے دزوی پزائبان دیونی وہ آ موسیٰ اللہ اکبر وی دا زمان زوی شو وی خواہ اس دل پیوال زنانا پکار دا نو دا خور غلی غلی اگلی سرت لا وی زبادر تزایو خیم کنا وی سوک دی وی التیو خزدا وی خزرا شورتا ہوا آیا چرالا ماشاءاللہ دا پیرغون دا کورن تنخام مکرر شو آیا دا اس رابطہ دا موسیٰ دا پار دنیا قتلے گی لیکن موسیٰ چلوئے گی نو آغا فرعون کرے لوئے او آغا فرعون کرے لوئے کا او چکل لگ لوئے شو ماشاءاللہ دا غرمی وقت تے او دیو قوم دا موسیٰ علیہ السلام او بل چلے نو فرعونی جنگ دے نو موسیٰ علیہ السلام خود زوانی زورو او دا نبوت زورو موسیٰ رابطہ دا اللہ سراو دا اللہ پمی نماز وی دے تنگول کئی وی راکا چکار والا تمام کم یو سوکی ورکا آغا جو سا خلقی نیوالا غرب پریواتا وی یر جی پارلیمنٹ را جمع شو ضابطہ جوڑا شوا وی سب کی گی تا وجنی وی مانشی وجلے موسیٰ مدین تزی ماشاءاللہ تعلق مع اللہ دیوا چرسی نو آغازائی کیو دو حیادار زنانا صحیح کرے اللہ دی زمان زنانا حیاداری کی
تمشي على استحیا اغام درابطی کور کلوی شوی د شعیب علیہ السلام لونه وی اغا حیانا کی دی دی خو انډو خر شروع دی سړی دی او اغی انډو خر کوي وبور کوي دی حیا سره یو طرف تولاړي دی ماشاءالله موسی غیرتی حیانا او د الله پمینا مس وی ولی سایت تولاړي موسی ورته وی دا چې لړ شنو من الخ بل ساروی وبکاو وی راځي زیدل وبکم وی تاسو شرمی گئی نا خزی اولاڑی دی و تاسو ویدا بلہ درنا بوکا دا بسوک رو چتا ویا خواشی آہا بوکا یواز رو چتا کلا اگئی دو وقت کور تلاڑی او چلاڑی پلار تے دا غزوان سپتو کو یو دیر حیاناک سڑے ہو او دیر غیرتی سڑے وی تاسی مزدور پسی گرزے دے منگل داسی او سڑے پکار دے ویرائے ولی بیا حیا سارا اگر اغلی دا او چکلا اغا دعا رابطی والا دی یو بل سرا یو شوی دی ماشاءاللہ بل شان نظام جوڑ شو آغا زائی کے دا غب آغا تربیت کے لا پاتے شو او آغا دا اللہ نظام امرازی او چوا پس رازی ماشاءاللہ بیا اللہ رب العزت انقلاب راولی او چکل پرغون تبخام خدری گی وی بچے آتا چطول قتل و غارت کو آغا زیما او اس پہ انشاءاللہ گورو او آغا نظام درہم برہم دا نظام رابطہ ہوا دا اللہ سرا ولی تاسویلی دی کنا شتکی نشتا قرآن کے آغا صحاب کاف تی او ٹول دنیا کافر دا بادشاہ کافر دے او آغا دنیا کافرہ بادشاہ کافرہ اصحاب کاف مینس کیو دریگی او آغای چگوئی چی منگ بل سوک نرا مدد کو منگ بیو اللہ را مدد کو اور ٹول مشرکین لار دی او بادشاہ مخ کی اذ قامو فقالو ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الها لقد قلنا اذن شططا رابطه دا بادشاہ پا دربار کی اولار دی او آغا دا توحید چگوئی بادشاہ محلت ورکی اغی دا خپل ایمان حفاظت دا پارا غار تزی چی زمین ایمان محبوشی رابطی تا گورا 300 کالا صد پاسا اللہ ادکی خوب پیراولی خوب پیدا سراولی چه سوکو مرازی او اغی تا گوری اغدیو دا لیکن خکاری گی ویخ او اغا پر روب کیزی تختی او اغا چه دے نو اللہ حفاظت کئی اڑائیے ہم راڑائیے ہم نورتی نے یو طرف تا بل طرف تبوزی دا غی رابطوا دا غی زڑتا دا اللہ مینا محبت او اغا تعلق رابطہ کزا شویوا آغا بادشاہ دور ختمی گی ضابطہ ختمی گی لیکن اغی بیا اللہ را پاسی دنیا تخی چوخ خلقا اغا چتا سمڑول ما اغی 300 کالا صدا 500 ساتل لیکن تاسو نظام میں ختم کر رابطی والا چیز ساتم نزیدہ سے دستو بیابانونو کے سمستو غارونو کے پاگی کے ساتم تعلق دے صاحب یاسین تو گورا صاحب یاسین تو گورا اور 3 انبیاء اللہ راو لے گل آغا انطاکیہ یا بلیو خارتا راوی لے گل آئی چکلی ترا دن نکیدل پا یو طرف را دن نشو سائٹ تا یو ترکان پاتی کی گی چی آغا ترکان دے دلرگی کار کئی او آغا ترکان اللہ اکبر بیمار دے حبیب بیمار دے او بیمار دا سے دے چلا علاج شوے دے انبیاء تیوی وغیوہ تیوی اللہ نا دعا غوارا وی ما خودیری غفتی دی آگی درگاہ لتلیم دی درگاہ لتلیم علتا تلیم اٹول شرک پراتو وی دی درگاہونو کی نکی گی دا اللہ نا غوارا خالص دا اللہ نا غوارا او یاد ساتھی گورے دا سوات غیورو چرت دا غیر اللہ پا درگاہو ندری گئی اعبد اللہ مشکل کو
کشا صرف یو اللہ، وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ، حاجت روا صرف یو اللہ، غوث داتا صرف اور صرف یک یو اللہ، فلا صریخ لهم فلا غوث لهم، غوث داتا دستگیر صرف یک یو اللہ، داتا مشکل کشا صرف یک یو اللہ، عالم الغیب صرف یک یو اللہ، دا ہر چا اوریدن کے صرف یک یو اللہ، دا ہر چا پریاد لرا رسیدن کے، دا نصرت امداد کون کے صرف او صرف یک یو اللہ، ورتے وی اللہ نہ غواړه، اللہ نہ غواړه. ماشاءاللہ وی غوښته هغه جوړ شو او ایمان الله نصیب کو، ایمان راړو، وی دا خو ډیره مزیداره مسله ده چې وی منله دی بیا خپل کار کوي، څه شور شو، وی څه چل دی، وی د هغه انبیاو خلاف خلک راوتي دي، شور دی، هغوی ورته وایي موږ پیغمبران یو، وی تاسو نه منو. ماشاءالله صاحب یاسین وجاء من اقصى المدینه، منډه منډه باندې راځي را روان دی او منډه وی او چې راغلی دی نو تقریر کوي هغه تعلق مع الله والا، رابطې والا هغه لګیا دی او د الله توحید ذکر کوي، د انبیاو دفاع کوي. خلکو وی ختم داسې شوې تا خو موږ نه پرېږدو، وی مه مې پرېږدئ خو زما اعلان واورئ انی آمنت بربکم. اعلان راغے اولیاء الرحمن نشو، دا اولیاء الشیطان مقابلہ شروع شوا، یو ضابطی والدی بل رابطی والدی، تنہا اولار دے. ماشاءاللہ ماشاءاللہ او چکلا مڑک شہید کا، ماشاءاللہ شہید کا کلمی روخ کلے، لیکن دا اغا روح جنت تلار، قیل ادخل الجنہ، شہید جنت کے جوندے دے. ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. زکا دنیاوی جوند دے بل احیاء عند ربهم، اگا غند کم زائے دے رب ابن لی عندك بیتا فی الجنہ قیل ادخل الجنہ اننا احیاء فی الجنہ. جنت کے جوندے التلال ماشاء اللہ نظام ضابطہ، اگر اللہ درہم برہم کو دیکھو کامیاب شو او التوی یا لیتنی یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین. اگر عزتدار اللہ کو جنت تے اگرزو، جنت تلار، لیکن پاغ کلی اللہ عذاب راستو او یو چغوا ساڑ پراتو او اللہ رب العزت ختم کرو. ولی رابطہ دا اگئی نوا صرف ضابطہ وا. اگر صاحبے یاسین سرسرا مومن تو گورا چه دا فرعون قوم کده او آغا دا موسیٰ حمایت لرا پاسی داغن انداو گورا. زما عزتمندو المختصر چه کلم دا نظام چلی گی ایمانوی نو دو قسم خلق بوی، اولیاء الرحمن او دویم اولیاء الشیطان. یو ضابطی والا چه غیبا قوانین جوڑی، اسلحی با جوڑی او قسم قسم نظامونا ابراو باسی او ابل طرف تبا رابطی والا اولیاء الرحمانی چه اغبا ماشاءاللہ اغبا دا ابراہیم غنتے اللہ تا اولادی دشپے، آبا دا حضرت نوح غنتے اولادی دشپے، آبا دا انبیاء پا نقش قدم باندے اولادی صرف دانا چتوائی اشراف امتی حملت القرآن. یو ٹکے ور پس بلوایا حدیث کشتا اشراف امتی حملت القرآن واصحاب اللیل، واصحاب اللیل میدان تا چرا دانگے نو بیاب میدان ترا دانگے نو سم برا دانگے پاک برا دانگے. دا اللہ سر با دی تعلق وی زما عزت مندو دا اللہ سر تعلقو. ماشاءاللہ انبیاء راتلل یو باران راگے یو خڑو شو دین اسلام کامل شو پم خاص مانا راگے الیوم اکملت لکم دینکم. ہواگانو بنیاد کے خود درنی وریز رالے شڑ زمکی جو
بندی کړي یو خړوب والا باران شو دین کامل شو ان الدین عند الله الاسلام ومن يبتغي غیر الاسلام دینا فلن يقبل منه دین اسلام کامل شو ادخلوا بالسلم کافه دین اسلام دا سے کامل شو اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا چا کامل شو محمد رسول اللہ راگے خاتم الانبیاء راگے ماشاءاللہ آگا ٹیموں باران پشان قرآن رازی یو طرف تا کہ آگا ابو بکر رازی نو بل طرف تا ورسرا آگا ضابطی والا ابو جہل رازی کرابطی والا عمر رازی نو ضابطی والا ابو لہب رازی کرابطی والا عثمان رازی نو ضابطی والا آگے طرف تا عتبہ دی شیبہ دی مرازی نو کہ یو طرف تا پا بدر کے اہل رابطہ اصحاب محمد اولاد دی نو بل طرف تا ابو جہل ضابطی والا اولاد دے لیکن ضابطی سر کے خود دے او بدر کے ہس کا غڑی ماشاءاللہ رابطی والا دی او دا ضابطی نظام ختم شو ماشاءاللہ کرابطی والا باندے پا احد کے لگون تکے ستکلیف راغلے دے نو تکلیف راغلے دے لیکن قرآن کریم ہوئی جسنگ صاحب یاسین اغدی شہادت نباد عزتمن شو نو یتخذ منکم شہدہ ستادا تکلیف تالد شہادت مرتبہ در کئی تا عزتمن دے دستا مات ندا و تلک الایام نداولوها بین الناس تاریخ دا زمانی اگورا رابطی والا چرتماتی ندا خوڑلے رابطی والا دا غی تعلق دا اللہ سرائی آئی بزی پا برباندے کاغا شہادت تے کاغا فتح دا نو حل تربسون بنا الا احد الحسنین زنیرا رضی اللہ تعالی عنہ شہیدہ اگے وجلا نو وحلے دا غی سترگی لارے رندشوا مشرکین ہوئے وی لارا غزا ورلا ٹکر ورکڑا وسم دا مشرکین دا غوی کنا چی چرتا پا موحد باندے لگون تراشی وی اولیاء واللہ اوہل دا مشرکان سم دا دنیا دی دا خرد ٹیز دیر دی دا خرد ٹیز دیر دی دا بوایا چی شرک ختم شو شرک ندے ختم شرک اسم دیر دے خود تب ایمان شوئے ستال ٹیوننگ پکار دے تا چرتا بوتلل واڑی ستا موبلیل ختم شی تا انجن والا دے تب ایمان شوئے اللہ اکبر دا چکم ہوئی گا مڑا شرک اس نشتے مڑا بدات اس نشتے دا دتر ٹیوننگ ضرورتی تلالک ٹیوننگ کول واڑی دیکھی کار را گلے دیوائی نشتا اللہ اکبر وی لات تکر ورکڑا عزا والا اگوئی کلا واللہ چرم نشکے دے او چکلے داویلی دے وا غیرتی بادشاہ وا دا بادشاہانو بادشاہ اگستر کی اللہ بیا رو گئی او اگر رو گشوے خوبیب ماشاءاللہ رابطی والا دے اولاد دے وی سباڑے وی اس نوارم وی سار مان دے وی ایمان میں ارمان دے اسلام میں ارمان دے پلست ابالی حین اقتل مسلمہ علی ای جنب کان للہ مسرغی وذاک فی دین الالہ و ایشا یبارک فی اوصال شلو موزعی وی تدا وارے چھ محمد شہید شی قتل شی او تبت شی وی خبردار زد پانسی پغاڑ اولارم زد قتل پغاڑ اولارم خونن زما اعلان زما دی ایمان اعلان واوری زا خوبیب داوام چی زا بچم او دا محمد پخپا کے از غیمات شی زا خوبیب دام نبرداش کو زا خوبیب دام نبرداش کو دا رابطاوا دا محبتو دا عشقو اللہ اکبر رابطہ خوبیب شہید شو نن تذکری کی گی عمار اگے اوہ قرآن رازی وی تا زڑکی ایمانو ستا رابطوا کستا پا خلا کلمہ دو کپر جاری شویدہ تمو منی ستا رابطہ مضبوطوا وقلبه مطمئن بالایمان وقلبه مطمئن بالایمان حضرت سمیہ شہید اکڑا او چکل شہیدی رابطہ دا ورطوئی
اخیری وقت دے خواہ خدینہ دا چھ بچے پا محمد کبرو کا اللہ نہ انکارو کا توحید پریدا ماشاءاللہ رابطی والا دا ضابطی مخی تا اولاڑا دا او دا سی اولاڑا دا دا رابطی والا ورتیوی تا سمان دی ٹیم کی مطالبہ کوئی چھ ما تا زمان جنت او پاغی کے مقام اللہ مخی تا اخود دے زد شہر دا نشم کولے آغازائی دو ٹکڑے کڑا شہید شوا لیکن کامیاب دا رابطہ دا ضابطہ ناکام دا احزاب اگورا ضابطہ ناکام دا حنین اگورا ضابطہ ناکام دا دا تمام ابوات دا تمام جنگونو اگورا ضابطہ ناکام دا دا انبیاء مخکنو اگورا دا خاتم الانبیاء اگورا دا غد ملگرو اگورا دا غد اتباع اگورا دا امام ابو حنیفہ نون جوان دے دے جنازے دا جیلو تیوا خو ضابطہ نوا رابطہ وا بل طرف تا امام احمد بن حنبل کوڑی خوری خو رابطہ وا کامیاب دے امام شافعی دارالسلام نے یمن پوری معشومان پستانی گئی اتکڑو کی زولنو کی روان دے خو رابطہ وا اور تہمتوں پہ لگئی بدنامی لگئی خو امام شافعی اگر چرتا دخپل موقف نرستو نشو رابطہ وا دا اللہ سرا دا سرازا شیخ الاسلام ابن تیمیہ کتا تاریانو تا مقابلہ کی اولار دے شیخ الاسلام ابن تیمیہ بعضی زنادقہ پا شیخ الاسلام ابن تیمیہ رد کئی دا خپل زندق دے دا خپل ملحد دے شیخ الاسلام دے شیخ الاسلام دے ماشاءاللہ غازان تاتاری تا چی مخام خلار دے او دا سے خبری کئی علامہ بالیسی تاریخ ذکر کئی علامہ بالیسی وی زپدی کی خپل شریکم وی امام ابن تیمیہ چکل خبر شروع کرے وی ماوی چی غازان دے با استور را خلاصی ددوین بداری وی خوی اگا خاموش لار دے چی دا شیخ سوک دے وی دا ابن تیمیہ دے وی دا خبر خزما زڑک لارے کئی تاتاریانو سر جنگ کئی مشرکینو سر جنگ کئی مبتدعینو سر جنگ کئی جنازد جیلوزی او تمام دمشق روزی سوک نہ پاتی کی گی سیوا دا دیرو مولیانو نا چاہ دری مولیان اگئی پا جوند دا خلاف کڑو یری دل کمنگ زو نو منگ دی جنازہ کی سوک سپلئی کئی پریدیمونا نو دی یری نشتلے نو چی نشتلے دا تاریخ اگورا ننم دا شیخ الاسلام آغا تاریخ جوندے دے نو رازا ابن قیم اگورا نو ابن رجب تاریخ اگورا نو ابن عبدالحادی اگورا تاریخ اگورا رازا اکابرین دیوبند لا دا انگریز مقابلہ نانو توی گنگوئی تھانوی کڑی دا نو دا آریو مقابلہ اگئی کڑی دا نو دا نیچریو مقابلہ اگئی کڑی دا نو دا ہندوانو مقابلہ اگئی کڑی دا دا تشیع مقابلہ اگئی کڑی دا نن دا دیوبند اخلی او یہ رجی وحدت الادیان شیعہ سر ناستے سکھ سر ناستے ہندو سر ناستے یہودی سر ناستے نصرانی سر ناستے واللہ کتا دیوبندے یا بددی نظریے چرتا ایمان ہوگی تاریخ اگورا او تاریخ دا سلاپ اگورا والبلد الطیب یخرج نباتو قرآن چراشی خگل خلق توحید سنت قانون حیا عفت خگل نظری را سرگند کی بیمانا والذی خبص لا یخرج الا نکدا اگر لالا کافر کی گی لالا چکم ننو مشرک کی گی خبردار واو رہی دا پروگرام دے دیشان دے نور پروگرام ندی مدارس دی دا توحید او دا سنت خلاف مکوئی ورنہ اللہ بمو نم ختم کی فرعون سوک پی جنی کہ پی جنی پلانت پی جنی ابو لہب کا پی جنی پلانت پی جنی ابو جال کا پی جنی پلانت پی جنی آغا نمرود دے و شداد دی کہ پی جنی پلانت پی جنی یاد ساتا کہ چرخ پل نمنا بقاور کول وارے نوراشا اہل اللہ اہل رابطہ اولیاء الرحمن شاہ ورنہ اللہ بدی بیخ بنیاد اوباسی اقول قولی هذا استغفر